ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، بۈگۈن يەنە سىلەر بىلەن ئۇچرىشىشقا چىقىپ قالدىم. ئالدى بىلەن پۈتۈن دۇنيادا رامىزان تۇتۇۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمنىڭ ھەممىڭلارنىڭ رامىزىنىغا مۇبارەك بولسۇن، تىلىگەن تىلەكلىرىڭلار ئىجابەت بولسۇن، ئائىلەڭلار خاتىرجەم بولسۇن، ۋەتىنىمىز ئازاد بولسۇن. رەھمەت. قېرىنداشلار، مەن بۈگۈن نېمىشقا چىقتىم؟ ناھايىتىمۇ ئىككى-ئۈچ كۈن ياقى كەيپىياتىم ياخشى ئەمەس. ئۇ كەيپىياتىمنىڭ ياخشى بولمىغىنى، ئۆزەڭلار بىلىسىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئاران ئورنىدىن يۆلەپ تۇرغۇزساق، ئۇنىڭ ئۇششاق-چۈششەك گەپلىرى چىقىپ ھازىر دەۋا قىلىۋاتقان بولسىمۇ، دۇنيادا ئەسلىدىكى ئىناۋىتى ناھايىتى چۈشۈپ، بۇنىڭ ئىچىدىن ھەر خىل ئادەملەر چىقىپ كېتىپ، بولمىغۇر گەپلەر، ئېغىزغا ئالغۇسىز ھاقارەتلەر خەلقىمىزگە مۇشۇنداق تەرتىپسىز ئادەملەر تۈپەيلى، ئەخلاقسىز ئادەملەر تۈپەيلى بىر تەشكىلاتىمىزنىڭ، بىزگە ۋەكىل بولۇپ تۇرغان بىر تەشكىلاتىمىزنىڭ خەلقئارالىق ئىناۋىتىنى چۈشۈرۈۋەتتى. ئۇنىڭ ئىچىدە بىر قىسىم ئادەملەر ئىنقىلاب قىلىپ مېڭىۋاتىدۇ، قالغان بىلەن ئۇيغۇرغا ۋەكىل خاراكتېرلىك، ئۇيغۇرنى يۇلۇپ مۇستەقىل قىلىمەن دەيدىغان ئادەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە ھازىر يوق دېيەرلىك. بار، دەۋا قىلىۋاتىدۇ بىر قىسىم كىشىلىك ھوقۇق، ئۇ بۇ دەپ. لېكىن ھېلىقى بۇرۇنقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاشۇ سىلكىپ ئۇيغۇر، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرغا بىز ۋەكىل، ماۋۇ ۋەتەننى قولىمىزغا ئالىمىز دەيدىغانلار ھازىر ئازلاپ كەتتى. چۈنكى مۇشۇنداق نۇرغۇن قالايمىقانچىلىقلار بولغانلىقى ئۈچۈن. بۇنىڭ سەۋەبى ئۇيغۇر خەلقىمۇ ئەمەس. بىزنىڭ مۇستەملىكىنىڭ دەردى ھەم ئانىڭدىن كېيىن ئاز ساندىكى ئادەملەرنىڭكى قالايمىقانچىلىقىدىن بولدى. ئەمدى مۇشۇنداق تۇرۇپ، بۇ يەردە بىردىنبىر قالغان، پۈتۈن دۇنياغا ئۇيغۇرنىڭ ئاۋازىنى يەتكۈزۈۋاتقان، ئۇيغۇر ئۈچۈن كېچە-كۈندۈز ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىدە، سېناتورنىڭ ئىچىدە، تاشقى ئىشلار مىنىستىرىدە، ھەر قانداق مەخپىي ئورۇنلىرى بولسا، ھەممە ئورۇنلاردا ئۇيغۇر ئۈچۈن يۈگۈرۈپ يۈرۈپ، ئۇيغۇرنىڭ ئىچكى ئىشلىرىنى ئاپ چىقىپ دۇنياغا، ئۇيغۇرنىڭ بولاۋاتقان دەردى ئەھۋالىنى دۇنياغا يەتكۈزۈۋاتقان رادىيو فرى ئايجا بىلەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى قالدى، قېرىنداشلار. ھەقىقىي ئاشۇ ئۇيغۇرنى تاتىلاپ يۈرۈپ، ئۇيغۇر دەۋاسىنى يەتكۈزۈۋاتقان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ يەتكۈزۈۋاتقانمۇ مەلۇم دەرىجىدە. ئەمدى بۇ رادىيو فرى ئايجانى سىلەر مۇشۇ، مەن نەچچە كۈننىڭ ئىچىگە مۇشۇ ۋاتساپلارغا قارىدىم. ۋاتساپلارنىڭ ئىچىدە ناھايىتى تاقىلىپ كەتسىمۇ بوپتىكەن، ئۇنداق ئەسكى، مۇنداق ئەسكى، مۇنداق يامان دېدىڭلار. سىلەر بىر ئىككى ئادەمنى دېمەڭلار. رەھبەرلىك بەنزىدىكى يا بىر يا ئىككى ئادەملەرنىڭ خاتالىقى بولسا، بۇ رادىيونىڭ ئىچىدىكى قەھرىمانلىرىمىزنىڭ خاتالىقى ئەمەس. 20، 30، 40 يىلنىڭ ياقىسىغا بۇلار ۋەتەننىڭ ئىچىدىكى ئاۋازسىز خەلقىمىزنىڭ ئاۋازىنى دۇنياغا يەتكۈزۈۋاتقان، ئۆزىنىڭ ۋەتەن ئىچىدىكى مەنپەئەتىدىن، ئاددىيسى گۈلچېھرەنى دەيلى، ۋەتەندىمۇ تېلېۋىزور ئىستانسىسىدا ئىشلەيدىغان قىزتى. ئاشۇ ئۆزى ئاشۇ ۋەتەندە تۆتنىڭ بىرى پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ چولپىنى تاشىنىڭدىن كېچىپ، ئۇيغۇرنىڭ ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىمەن دەپ مىشەگە چىقىپ مۇشۇ رادىيودا ئىشلىدى. يا شۇنىڭدەك كېچە-كۈندۈز ئىشلەپ، مۇشۇ كېچە-كۈندۈز ئۇيغۇرنىڭ ئاۋازىنى يەتكۈزۈۋاتقان، مەسىلەن، شۆھرەت ھوشۇرنى دەيلى، نەدە مەسىلە بولۇپ قالسا، كېچە-كېچىلەپ شۇلارنى تېپىپ، ئاشۇلارنى ئاشكارىلاۋاتقان مۇشۇنداق مۇخبىرلىرىمىز، رادىيونىڭ ئىچىدىكى پۈتۈن جەڭچىلىرىمىز، ئومۇمەن ئېيتقان ۋاقىتتا رادىيونىڭ ئىچىدىكىلەر ھەم مۇخبىرلار، ھەم ئۇيغۇرنىڭ ئىنقىلابچىلىرى، ھەم ئۇيغۇرنىڭ ئاۋازى. بۇ رادىيو ئۇيغۇر ئۈچۈن قەتئىي تاقالسا بولمايدىغان بىر ئورۇن. ئۇيغۇرنىڭ ئۈمىدى. ئۇيغۇرلار پۈتۈن دۇنيادا ئۆزى ئۈچۈن بولاۋاتقان ئىشلارنى نەدىن ئاڭلايدۇ؟ ئاڭلايدۇ، ئېچىلىۋاتقان ئاخباراتلار بار. لېكىن ماۋۇ ئامېرىكا دۇنياغا خوجا بولۇۋاتقان ئامېرىكا دۆلىتىنىڭ قولى بىلەن قۇرۇپ بەرگەن رادىيو پۈتۈن دۇنياغا ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ نوپۇزى بىلەن مۇشۇنىڭدىن پايدىلىنىپ نۇرغۇن نەرسىلەرنى ئىشلەپ چىقىۋاتىدۇ. دۇنيادىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار، پارلامېنتلار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتلىرى، ئامېرىكا كونگرېسسى سېناتورى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى، ياۋروپا پارلامېنتى دېگەندەك پۈتۈن دۇنيا رادىيو فرى ئايجادا مۇشۇ بەرگەن پاكىتلارنى ئېتىراپ قىلىۋاتىدۇ. چىقىرىۋاتقان رېپورتلارمۇ بار، لېكىن ئۇنىڭ سىرتىدا ھەممىدىن بېسىپ چۈشىدىغان رادىيو فرى ئايجانىڭ رولى بەك ئۈستۈن. بۇنىڭ ئىچىدە، دېدىمغۇ باياتىن، بۇنىڭ ئىچىدىكى جەڭچىلىرىمىز، قەھرىمانلىرىمىز كېچە-كۈندۈز ئاخبارات ئىزدەپ تېپىپ، ئۇيغۇر خەلقىنىڭ دەردى ئەھۋالىنى دۇنياغا ئاڭلىتىۋاتىدۇ ھەم مۇشۇ سىياسىيونلار ئاشۇنىڭدىن پايدىلىنىۋاتىدۇ، ئاشۇنىڭغا ئىشىنىۋاتىدۇ. چۈنكى بۇلار ئۆزى ئېچىپ بەرگەن، ئۆزى مەبلەغ سالغان بولغانلىقى ئۈچۈن. قېرىنداشلار، بۇنىڭ خەلقئارالىق نوپۇزى، ئامېرىكىنىڭ ئىچىدىكى نوپۇزى، ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدىكى نوپۇزى بەك ئۈستۈن. بۇ ئاز سانلىق ئادەملەرنىڭكى كۆز قارىشى ئۇ باشقا. مەن دېدىم، ئۇلارنىڭ دەۋاتقىنىمۇ توغرا. ئۇلارمۇ توغرا بولسىكەن، پاكىز بولسىكەن، مەيلى ۋاتساپلار. سەن بىزنىڭ خەلقىمىزنىڭ پۇلىنى ئېلىپ، سەن دۇنيادىن بەرگەن پۇلنى ئېلىپ، مەيدانغا كىرىپ، يەنە سەن مۇشۇنى توغرا ئىش قىلمايسەن، مۇشۇنداق قالايمىقان خاتا يولغا ماڭامسەن دەپ تەلەپ قىلغىنى توغرا. ئۇلارنىڭ پاش قىلىۋاتقىنى توغرا. لېكىن بۇ گەپلەر بىلەن رادىيونىڭ تاقىلىشى، ئۇ رادىيو ئىچىدىكى كۆپ ساندىكى ئادەملەرگە، رادىيونىڭ ئېچىلىۋاتقان دەۋرلىرىگە ۋەكىللىك قىلالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز جان تىكىپ، ئىمزا توپلاپ، ھەتتا ھەرىكەتكە ئۆتۈپ، رادىيو فرى ئەيجانى ساقلاپ قېلىشىمىز كېرەك. بۇ داۋاملاشتۇرۇش كېرەك. چۈنكى رادىيو فرى ئەيجا تاقىلىپ كەتسە، قېرىنداشلار، ۋەتەندىكى ھازىر ئاڭلىيالمايدۇ دەيسىلەر. لاگېرغا كىرىپ چىققاندىن كېيىن خەق ئاڭلىيالمايدۇ دەۋاتىسىلەرغۇ. چىقىپ كىرىۋاتىدۇ، يەنە ئاڭلايدۇ. ئۇلار ئاڭلىمىسا، خىتايلار بولسىمۇ ئاڭلاپ ئۇلارغا يەتكۈزىدۇ. خىتايلارنىڭ ئىچىدە يەتكۈزىدىغانلىرىمۇ بار. تۇڭگانلارنىڭ ئىچىدىمۇ بار. ئورتا ئاسىيانىڭ ئىچىدىمۇ بار. ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزچۇ؟ ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىزچۇ؟ تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزچۇ؟ دۇنيا ئۇنىڭ تەرجىمە قىلىپ ئاڭلايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئىنقىلابىي رولى خۇددى بىز ئىنقىلاب قىلىۋاتقانلاردىنمۇ ئارتۇق دېگەندەك رولى بار، قېرىنداشلار. شۇڭا رادىيو فرى ئەيجانىڭ تاقىلىپ كېتىشىنى، ئۇنىڭ ئۈستىدىن ھەددىدىن زىيادە قايناپ، تاقالغىنى ياخشى دېگەن سۆزلەرنىڭ جامائەت پىكرىنىڭ بولۇشىنى مەن خالىمايمەن. ئۇيغۇر خەلقىنىڭ ئۈمىدى ئۈچۈن، بۇ رادىيو ئۈچۈن، بۇ رادىيونى ئېچىش ئۈچۈن ئەمگەك سىڭدۈرگەنلەر ئۈچۈن ھەم بۇ رادىيونى ئېچىش ئۈچۈن قانچىلىك كونگرېسلار، ئاۋازلارغا قويۇپ، ئۇنداق ئاسان ئېچىلغان رادىيو ئەمەس. ما يەردە ھازىر ئۇيغۇر بېسىۋېلىنغان زېمىن دېگەن قانۇننى ماقۇللىتىش ئۈچۈن قانچىلىك يىللار، 10 يىللار بولدى مېڭىۋاتىمىز. ما تېخى ما قانۇننى ماقۇللاپ بولالمىدۇق. تىبەتنىڭكىنى ماقۇللىدى. مۇشۇ رادىيونى ئېچىش ئۈچۈن قانچىلىك يول ماڭدى ئۇيغۇرلارنىڭ پېشقەدەم دەۋاگەرلىرى، بىلەمسىلەر؟ مۇشۇنى ئاشۇنداق ئاچتۇق، ئامېرىكىدىكى سىياسىيونلار، كونگرېسلار، سېناتورلار ياردەم قىلدى. مەنغۇ ئۇ ۋاقتىدا تۈرمىدە، ۋەتەندە. مۇشۇنداق بولدى. قېرىنداشلار، ھەتتا مېنىڭ تۈرمىدىن چىقىشىم ئۈچۈنمۇ مۇشۇ رادىيونىڭ ناھايىتى چوڭ رولى بولدى. شۇڭا مەن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمنىڭ رادىيو فرى ئەيجانى ساقلاپ قېلىش ئۈچۈن مەيلى ئىمزا توپلايدىغان پائالىيەت قىلامدۇق، يەنە باشقا يوللار بولامدۇق، ئامېرىكا ھۆكۈمىتىگە ئۆزۈڭلارنىڭ ئىنكاسىڭلارنى يېزىپ، مەنغۇ ماڭىمەن ئەمدى، مەيلى ستېيت دېپارتمېنت بولسۇن، كونگرېس بولسۇن، ئاق ساراي بولسۇن، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار بولسۇن، مەن ماڭىمەن. قول قانچىلىك كۈچۈم يەتسە، بۇنى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇنچىلىك كۈچۈمنى سەرپ قىلىمەن. مەن مۇشۇ ئەتراپىمدىكى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ رەھبەرلىرى بىلەن، ئەلپىدار قىزلىرىمىز ۋە باشقىلار بىلەن بىرلىشىپ بۇ يولنى ماڭىمىز دەپ مەن ئويلاۋاتىمەن، تېخى ئەمدى دەيمەن ئۇلارغا. يەنە ھەددىدىن زىيادە رادىيوغا ھۇجۇم قىلىپ، ئاغزىڭلارنى بۇزۇپ، جامائەت پىكرى ھازىرلىماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە.